توهان ٻڌايو. مسئلو اهو آهي ڀائو جو صبح ستين بجي ڊيلي مايون اچن ٿيون پنهنجا ننڍڙا ٻار هتي ڇڏي هتي ويچاريون بيٺيون آهن ڪنهن ته بيهوشي ۾ ڪري ٿيون پون ۽ نادرا جو جيڪو ڏس ته وارن ۾ سهولت ڪي سهولت آ سهولت آ ڪا به سهولت ڪونهي صبح لاء نياڻيون سڀ بيٺيون آهن جو بند ڪري ڇڏيو اٿن. اندر ڇڏن ٿا جو پنج رپيا نٿو ڏي ته ان کي ڇڏن ئي نٿا. اڄ ڪلهه رڳو رڳو رشوت معنيٰ اهو چورو لڳو پيو آهي رشوت جيڪو ڏين ٿو ان کي اندر ڇڏين ٿا ته جيڪو ٻار يڪي پنڌ ٿا ڪيون هي نادرا جو هي ڪهڙو ڪم آ هر ڪو پنهنجا ڪم ڪار سيڙائي ٿو اچي ٻچا ٻار ٿا اچن هر ڪو وٺي ٿو اچي ٽيون ڏينهن ڪرايا ڀاڙا ڀري پنهنجا ٽيم سيڙائي هن مهل اڌ ٽيم به نه ٿيو آ ڏهه ماڻهو مس ڪڍيا اٿئي سڄي ڏينهن ۾ اڌ ٽيم نه ٿيو آ ته در هيٺ ڪري صاحب هوڏي ويٺا آهن جيڪو پنج رپيا ڏئي ٿو اهو اندر وڃي انهن جو ڪم ڪن ٿا اسان غريب اسان جو تدارڪ نه ٿو ٿئي. ڪڏهن کان وٺي ڪري عمر تان اچو ٿا ڪلهه کان وٺي ڪري. بک تي اڃ تي هر ڪو هتي بيٺو آ.